دروت و درہبات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگے وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گرٹی مگنداتت۔ شرمندہ مرچی ما گپ جنیں استاد عبدالمجید گوادری ءِ شاعری ءِ تہا کہ استیں آئی ءِ تمثیل کاری یا درور کاری ءِ باروا۔ بلے اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتہ تہ ایشی الما سبسکرائب بکنے۔ مئے مول و مراد بلوچی لبزانک ءِ دیمرہی، آئی ءَ گوں وتی وانوکاں یا گوں وتی نبشتہ کاراں، ہما کہ آہاناں یک حبے یا واہگے استیں کہ بلوچی بنویساں، شاعری ءَ بزاناں، لبزانک ءَ بزاناں، آہاں گوں وتی لبزانک ءَ آژناگ کنگے۔ ما امیت کنیں کہ اے آژناگی ءِ پڑا شما گوں ما ہمراہداری کنے، گوں ما ہمکوپگ بے و مئے اے کہ استیں چاریں دانکاں وتی مہلوک ءَ تاکہ سر کنیں، ہما کہ گوں لبزانک ءَ، گوں شعر ءَ یک حب و واہگے دارنت۔ استاد عبدالمجید گوادری ءِ شاعری ءِ درور کاری۔ دوستاں، چونائی ءَ استاد عبدالمجید گوادری ءِ شاعری تچک و سادگ انت و آئی ءِ وانگ ءَ ہچ وڑا سرسر جنگی نہ انت۔ بلے استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا صنعتکاری جتا جتا رنگ و جتا جتا وہداں انچو کنگ بوتگ کہ ہمے صنعتکاری استاد ءِ شاعری ءِ چوڑا چد و گیشتر برز کنت۔ اگاں مور است، آ دگہ چیزانی باروا دگہ وہدے جیڑے گپ جنیں۔ یک برے استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا درور کاری ءَ، بزاں تمثیل کاری ءَ کہ آ کارمرز بوتگ، آئی ءِ باروا ما گپ جنیں، نگاہے شانک دئیں کہ درور کاری چون کنگ بوتگ آئی ءِ شاعری ءِ توکا۔ تمثیل کاری یا درور کاری شاعری ءِ تہا یک ہنرے، باز کہ استیں آ شعر ءِ کہ استیں ارزشت ءَ، آئی ءِ قدر ءَ کہ استیں ودینی۔ درور کاری ءَ ما شمارا بگوشاں کہ چی یے یا تمثیل نگاری، اردو ءَ تمثیل نگاری گوشاں۔ درور کاری بزاں چیزے ءِ مثال دئیگ، یک ہمگونگی جوڑ کنگ، بے ساہیں چیزے ءَ ساہ مان کنگ و شعر ءِ تہا کارمرز کنگ درور کاری گوشگ بیت۔ کوہنیں زمانگ ءَ لبزانک ءِ تہا درور کاری گیشتر کسہانی تہا کارمرزگ بوتگ، بلے شاعری ءِ تہا اوں ایشی ءِ کارمرزی ءِ ربیت نوک نہ انت۔ بنی آدم ءِ مجگ ءَ کہ چہ لبزانی وسیلگ ءَ عکسے جوڑ بیت، آ وتی جاگہ ءَ یک چیزے ءِ کالب انت۔ اے کلیں کالب و عکسانی سیادی گوں انسانی تجربگ، کتہ کاری و دیدانک ءَ بیت و چوش ہم بیت کہ ایشانی سیادی و ہمگرنچی چہ بنی آدم ءَ در دگہ دنیایے ءَ بیت، چو کہ اندیم و جدیمگ یا غیر مادی و روحانی عکس و کالب ہوں بنی آدم ءِ مجگ ءَ سرکشت کننت کہ آہاں بنی آدم نہ دست جت کت کنت و نہ آہانی وانشت ءَ گوں ظاہری نگاہاں کت کنت۔ بزاں کہ اشانی پیکر و کالب چہ گندگ، چارگ، مارگ، چشگ ءِ لکوڑ ءَ، بزاں اے حواس خمسہ ءِ لکوڑ ءَ یا دائرہ ءَ چہ ڈن بنت۔ پمیشکا لبزانکی دنیا ءِ تہا شعری عکس و کالبانی تہرانی گیشینگ گران انت۔ انچو کہ بنی آدم ءِ پگر و مارشت چہ یکے دومی ءَ جتا انت، ہمے حساب ءَ چہ مجگ ءَ سرکشوکیں عکس و پیکر ہوں کہ استیں جتا انت۔ استاد عبدالمجید ءَ کہ ہما چاگرد ءَ زند گوازینتگ، آ بلوچ ءِ چاگرد و زندمان انت۔ آئی ءِ زند ءِ مزنیں بہرے ماں گوادر ءَ گوستگ و بہرے ماں مشکت و عمان ءَ۔ بلوچ ہر کجا و ہر جاہ کہ نشتگ، آئی ءِ تب و نفسیات یک وڑا انت۔ استاد مجید گوادر ءَ بیت یا مشکت ءَ، آ بلوچ ءِ زندمان ءَ جیڑیت۔ بلوچ ءِ ڈیھ، آئی ءِ گژنگی، بزگی، لگتمالی، آئی ءِ شاعری ءِ بنگپ و سرحال انت۔ بلے وتی شاعری ءِ تہا ہمے سرحال و بنگپاں جاہے جاہے انچیں درورکاری ءِ دروشم ءَ کاریت کہ ہمے درورکاری آئی ءِ شعری بستار ءَ چد و گیشتر کنت۔ ہمے درورکاری ءِ تہا چار و رژناہیں چیدگ ہوں گندگ بنت، بزاں استعارہ و علامت ہوں کہ استیں ہمے درورکاری ءِ تہا گندگ بنت۔ مڑاہ ءِ وشبو ءِ ناڑ ءِ بالاد تماہ ءِ تلک ءِ آماچ بوتگ، یا کہ زنزر انت مات بند ءِ مدام کوہنگ ءِ اشیم، کد گلیں ڈیھ ءِ ہاترا دمبالے کپیت۔ یا کہ داں سسا مئے تاہاپ و سما بوتگ انت تناپ، راج دوستی ءِ جوہار ءِ سیاہ ترتگ گوناپ۔ یا کہ براہنت وکاباناں کننت شیلیں ہیژاباں، شاہ پراہگ نہ انت بال، شاہ پراہگ نہ انت بال جاہ گیتو و گرابانی۔ یا کہ بیگواہ انت نیل زرانی سرگوات مولمانی، ہر نیمگا بچارت ای روپ و ہاسی گواتاں۔ اے شعرانی وانگ ءَ پد بنی آدم ءِ مجگ ءَ کہ ہما عکس و کالب سرکش انت، آئی ءِ ہیال دمان ءَ بلوچ ڈیھ ءَ سر بیت۔ کوہنگ ءِ ہشیم، راجدوستی ءِ جوہار، شاہ پراہگ و گیتو و گراب، نیل زرانی سرگواتی مولم۔ استاد مجید ءِ شاعری ءِ تہا اے درستیں درورکاری بلوچ ءِ ہنکین و منندجاہ ءِ چپ و چاگرد ءَ تر و گرد کننت۔ شاعری ءِ تہا چہ درورکاری ءِ وانشت و پہمگ ءَ وانوک ءَ شاعر ءِ دری و اندری دنیا ءِ باروا سرپدی رسیت۔ وانوک ءَ چرائی ءِ مزن پگری و زند ءِ تجربگاں آشنائی بیت۔ چو کہ ہمک شاعر ءِ شعر آئی ءِ تب و میل و ستک و بیسہانی پدرائشت بیت و آئی ءِ بالاد ءِ چپ و چاگرد ءَ تر و گرد کنت، پمیشکا آئی ءِ ہمک شعر سرجمیں وڑے ءَ آئی ءِ درسمائی بزاں لاشعوری واہشتانی و خواہشانی درانگازی ءَ کنت۔ استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا چشیں ہوں درورکاری است کہ آ وار وار یا یکشل ءَ کارمرز کنگ بوتگ انت، بلے ہمک رندا آہانی مانا و بزانت نوک نوکیں شکل و دروشم جوڑ کن انت۔ آئی ءَ درورکاری ءِ تہا درشانداب ءِ یا اسلوب ءِ ظاہری زیبائی ءَ چہ گیش پگر، مارگ و مارشت و بزانتانی سرا گیشتر دلگوش داتگ۔ استاد مجید گوادری ءِ شاعری اگاں سرجمی ءَ تپاسگ و چارگ بہ بیت، آئی ءِ تہا بازیں شعری صنعتکاری اوں گندگ بنت، چونکہ تجسیم کاری یا پرسنیفیکیشن یا مردم گونگی۔ تجسیم کاری ءِ بارہ ءَ ما پیسرا ہم گپ جتا کہ تجسیم کاری چی یے؟ کہ ہا چیزاناں چون کسے مردم گونگ کسے جوڑ کنگ بی، بے ساہیں چیزاناں چون بالادی دئیگ بی تو آناں آئی ءِ تہا کہ استیں درچک گپ جناں او ترمپ ہلو ہالو کنن۔ تو اے کسے تجسیم کاری ایں کہ یک چیزے ءَ مردم گونگ جوڑ کنن۔ زند ءِ مولشت ءِ تہا گاراں، آگہیں واباں نشتہ سینگاراں۔ ادا آگہیں واب ءَ را چو جسم و جانے بکشاہگ بوتگ کہ شاعر پہ آئی ءِ سینگارگ ءَ سر گپتگ۔ ہمیش انت کہ استیں پرسنیفیکیشن یا پرسنیفیکیٹ کنگ یا تجسیم کاری کنگ کہ آگہیں واباں نشتہ سینگاراں۔ واب پورا انچیں یک ساہداریں چیزے کہ آئی ءَ نندگ و سینگارگ بوگ ءَ۔ ہمے رنگ ءَ دگہ شعرے استاد ءِ، آگہیں وابانی سچکان گوپتگاں، مہبل ءِ زہیرانی ہاس ءَ کپتگاں۔ شپ ءِ، اے دگہ شعرے کہ شپ ءِ ہاموشیانی زیمراں گوں ودار ءِ آگہی ءَ لذتے مان۔ ایر اے باروا دگہ رندے گپ جنیں، انوں وتی سرحال ءَ گران کنیں رویں۔ یک عکس یا امیج یا زبان دئیگ امیجری انت۔ اے زبان ترے رنگانی بہ بیت، سیاہگ ءِ تہا لبز و گالانی بہ بیت، یا اشارگی، چیدگی یا آواز و ہانگے۔ ٹی ایس ایلیٹ ءِ گوشگ انت کہ شاعری ءِ تہا امیجری ایوکا تجربگ و دیدانک ءَ سیادی نہ کنت۔ یک کسان ءَ چہ کسانتریں اشارگے یک مزن و زندگیں امیجری ودی کنت۔ شپ وتی ارسانی ترمپاں نمب کنت و ہیر دنت۔ شپ وتی ارسانی ترمپاں نمب کنت و ہیر دنت۔ لہم لہم ءَ کیت سمین پلاں سماریت و گوزیت۔ اے شعر ءِ تہا شپ ءِ وتی ارساناں نمب جوڑ کنگ و ایر دئیگ و پدا لہم لہم ءَ سمین ءِ پلانی سر ءَ سمارگ و گوزگ یک امیج ایبسٹریکٹ کمپاؤنڈے ساچگ بوتگ کہ ایشی ءِ سیادی چہ پنچیں حسانی تہا، پنچیں حس بزاں اشکنگ، گندگ، بوچنگ، چشگ یا سمارگ۔ حسانی تہا گوں گندگ ءِ حسا انت، بزاں بصری کہ استیں امیجے ودی کنت کہ جوانیں وڑے ءَ شعر ءِ تہا کارمرزگ بوتگ۔ گرانی ءِ ہشکیں کہیر، شزانی ءِ ڈاک ءِ سرا، کرن گوزنت اوشتاتگ ءِ لک و لوار و گیڑہاں، شرتگ و ہورانی تہا پاوان کنئے ہر جاورا، رہچار ءِ باریں پہ کیا؟ شرتگ ءُ ہورانی تہا راچار بوگ یک تجریدی عکسے، بزاں ایبسٹریکٹ امیجے ودی کنت کہ ہمے شعر ءَ گیش زیبدار جوڑ کنت۔ سالانی مدت گوستگ انت، ہامرز ءِ چمگ چکل انت، اوستانی کابیل اشتگ انت ءُ سولبند ءِ سول بنڈ بیتگ انت۔ درنگیں کدوہے کوتر انت، ہنکین دیارے منگہیں، دراہ ستکگ ءُ ڈور انت گوشے، چو کلمتے نیلیں زرا ساوڑ پدرد انت زنزریت۔ گندگ ءَ و جوک بزاں نظم ءِ تہا استاد مجید گرانی ءِ کہیر ءِ جاورھال ءَ نویسگ ءَ انت، بلے بن اصل ءَ اے جاور آئی ءِ ڈیھ ئیگ انت۔ آمرز ءِ چمگ ءِ چکل بوگ، اوستانی کابیل ءِ اوشگ، سولبند ءِ سول ءِ بنڈ بوگ، درنگیں کدوانی بے کوتر بوگ، ساوڑ ءِ پدرد بوگ ءُ زنزرگ ءُ درست گندگی ءُ سر ءُ پری درور بزاں ویژول چیز انت۔ درور بزاں ویژول کینمیٹک درور ودی کننت۔ دوستاں، شاعری ءِ چار ءُ تپاس ایوکا سنگ ءُ پارسنگاں گوں نہ بیت۔ چہ شعر ءِ اندر ءِ نازرکیانی شوہازگ ءُ پہمگ ءَ شعر ءِ قد ءُ بستار زانگ بیت۔ ءُ ہستیں وہد ءَ بلوچی شاعری ءِ ہمے نازرکیاں پہمگ ءُ پولگ بلوچی شعری لبزانک ءِ مزنیں لوٹاں چہ یکے۔ دوستاں، مرچیگیں ہاترا ہمینچو، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ ہسٹری۔